اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم۔ لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ ثم رددناہ اسفل سافلین۔ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ تمام خوبصورت چہریاں نوں السلام علیکم۔ اے دوستاں دی محبت ہئی جی، انہاں میرے واسطے خصوصاً ٹائم مینوں پہلے دے ݙتا ہے، اور میں شکریہ ادا کریساں اپݨے پیارے بھائی جناب مومن ملائی صاحب، جیڑھا تہاݙی میری ملاقات دا ذریعہ بݨیا ہے۔ اے سارے ہیرو ہن جی ساݙے ملک پاکستان دے۔ انہاں کولوں اجازت، اتھے ہک مشاعرہ ہئی، او پڑھݨا ہئی۔ انہاں آکھیا ہے کہ بندہ بڑی جلدی چ ہے، مینوں مجبوری ہئی کہ انہاں دوستاں آکھیا بھئی سانوں پہلے ٹائم ݙیو چا، تے اے ہݨ ٹائم تھوڑا جیہا تساں قبول کرݨا ہے اپݨی محبت دے نال۔ اور اتنا پیارا انسان جناب ڈاکٹر افضل ٹانڈلہ صاحب، اے وی ساݙی خوش نصیبی ہے۔ پہلا شعر، ٹائم نہیں ہے، تھوڑا جیہا جلدی ٹردیاں ٹردیاں، بھڄدیاں بھڄدیاں سݨاوݨے، قبول کریا ہے۔ شعر ہے، محل نہ پا، محل نہ پا، جھڳیاں دے بسیرے ٹھیک آہدے ہن۔ محل نہ پا، جھڳیاں دے بسیرے ٹھیک آہدے ہن۔ سویرے ساتھ نہیں ݙیندے، ہنیرے ٹھیک آہدے ہن۔ محل نہ پا، جھڳیاں دے بسیرے ٹھیک آہدے ہن۔ سویرے ساتھ نہیں ݙیندے، ہنیرے ٹھیک آہدے ہن۔ میں کاوش موت ویکھی ہے تاں ہک ڳل یاد ٻہوں آئی ہے۔ زندگی ہے تاں سب کجھ ہے، وݙیرے ٹھیک آہدے ہن۔ زندگی ہے تاں سب کجھ ہے، وݙیرے ٹھیک آہدے ہن۔ عقیدت دا ہک ہور شعر، پھر دو ترے تہاݙیاں فرمائشاں تے اجازت۔ شعر ہے جی، کائنات دی سب توں خوبصورت ہستی، کائنات دا سب توں خوبصورت اور لونڈا نواسہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی شان دے وچ ہک شعر سماعت فرمیسو۔ آپ ضد کر ڳئے، گھوڑا ہئی مرتجز۔ مرتجز گھوڑا بڑا ݙاڈھا ہئی جی، جنہاں دوستاں تاریخ دے وچ سݨیا پڑھیا، توجہ کریسو جی۔ تے آپ ضد کر ڳئے کہ میں مرتجز تے ٻہݨا ہے۔ صحابہ فرمایا جی، گھوڑا تاں بڑا ݙاڈھا ہے، پر سوہݨے دی ضد ہک پاسے۔ او ڳئے حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نوں، فرمایا کہ حسین ضد کر ڳئے کہ میں مرتجز تے ٻہݨا ہے، تے مرتجز تاں کسے نوں ٻہݨ نہیں ݙیندا۔ تے جیڑھی ساݙے حسین کریم ڳل کیتی، اس تے توجہ کرائے۔ اس آکھیا بھئی مرتجز نوں آکھیں بھئی اڄ تیرے اتے حسین ٻہݨا ہے۔ اور اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ ڳل لکھی ہے کہ تیری ہر ہک رضا دے وچ مینوں بند زہرا دا چین لڳدا ہے۔ تیری ہر ہک رضا دے وچ مینوں بند زہرا دا چین لڳدا ہے۔ توجہ کریا ہے، بند زہرا دا چین لڳدا ہے۔ جیویں جیویں سوچیندا وینا، ویندا سوچاں تے بین لڳدا ہے۔ جیویں جیویں سوچیندا وینا، ویندا سوچاں تے بین لڳدا ہے۔ ربا تیرا چودھویں دا چن وی ایݙا سوہݨا نہیں، مرتجز تے سوار ہو کے جیݙا سوہݨا حسین لڳدا ہے۔ بہت شکریہ جی، اے ہئی میری عقیدت، مکدی نہیں جی۔ بہرحال دوستاں دی فرمائش ہئی، شعر تے توجہ کرائے، نواں شعر ہے۔ ڈاکٹر صاحب جی، جی۔ اچھا جی، شعر، مومن بھائی، جنج جیݙی پئی ہووے کاراں دی، نڈھا ڈھکدا ہی صرف سوالیاں نال۔ ہک نویں چیز ہے جی، مطلب کرائے دے ڈالے تساں سݨے ہوسن، بندے رینٹ تے لے کے تے بڑے ٹور ٹپے بݨاندے اسے چیز نوں۔ جنج جیݙی پئی ہووے کاراں دی، نڈھا ڈھکدا ہی صرف سوالیاں نال۔ چنڳا کاوش خون سیاپدا ہے، چنڳی نسل دے یار حوالیاں نال۔ میں بڑے بڑے شیش محل ویکھن، بند پئے ہن لوہے دیاں تالیاں نال۔ اے خون اچ ہوندا ہی نئیں بݨدا، بندہ راٹھ کرائے دیاں ڈالیاں نال۔ بسم اللہ، مہربانی۔ اے خون اچ ہوندا ہی نئیں بݨدا، بندہ راٹھ کرائے دیاں ڈالیاں نال۔ اور انتظامیہ، انہاں دی فرمائش ہئی، بیلی خواب ہوندن تنہائیاں دے۔ ٻیلی، بسم اللہ جی، مہربانی۔ ٻیلی خواب ہوندن تنہائیاں دے، ٻیلی راتاں دی نورین ہوندن، ٻیلی طاقت ہوندن بازواں دی، ٻیلی پیراں کاݨ زمین ہوندن۔ باقی اے ازمایا ہے زندگی وچ، رُسے سانگیاں دی توہین ہوندن۔ اوہا کاوش رہ تنہا ویندن، جیڑھے مجمعیاں دے شوقین ہوندن۔ اور دل دنیا کاݨ منافق سہی، تیرے کاݨ تاں یار پرا ہے نا۔ دل دنیا کاݨ منافق سہی، تیرے کاݨ تاں یار پرا ہے نا۔ تیرا حکم تاں رات اندھیری وچ کدی چھوڑ کے ڳئے ادھ راہ نا۔ جداں بݨی ہئی لوڑ تاں بھڄ پیا، ازمائشاں توں گھبرائے نا۔ کوئی کاوش ہو جا ثابت کر، جتھے تیں سݙیا ہے اساں آئے نا۔ بہت شکریہ جی۔ حاضری نوں تھوڑا جیہا ہور کلوز کردے ہوئے کہ استاد نے تھاپڑے آکھیا ہا۔ یار، اگر تھوڑا جیہا ٹائم ہوندا نا تاں مزہ آوے ہا۔ تھوڑی جیہی تساں اپݨی خاموشی طویل کردے پئے ہو، تھوڑا جیہا شعر دے نال ٻولیسو۔ استاد نے تھاپڑے آکھیا ہا، ازمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتے کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ جیݙے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کاݨ ہوندئی، ڈٹ ونڄے لیک لواویں نہیں۔ کتا حویلی دی چوکھٹ دے اتے ٻنھیا وی اساں، روکے وی سانوں۔ کتا حویلی دی چوکھٹ دے اتے ٻنھیا وی اساں، روکے وی سانوں۔ اروڑی توں چا کے محلہ چ راہݨا سکھایا وی اساں، ٹوکے وی سانوں۔ ماس اپݨے تن دا بھکھ ننگ دے ویلے کھوایا وی اساں، کوکے وی سانوں۔ ہتھوں دے نمک حرامی دی کاوش لکے وی ساݙا تے بھوکے وی۔ بہت شکریہ، thank you, تہاݙی محبت نوں سلام۔ اچھا جی، راشد سکھیرا صاحب، ݙو شعر ہور، اس توں بعد اجازت۔ شعر تے توجہ کریا۔ توں تاں آہدا ہیں میرا دکھ صرف وہ عورت سمجھ سکتی ہے جس کا ایک ہی بیٹا ہو اور وہ پاگل ہو۔ توں تاں آہدا ہیں مینوں ݙر کوئی نہیں، کیندے ݙر توں ݙر کے چھوڑ ݙتے؟ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ ݙتے۔ شک پوندا ہے کاوش مین میرے حالات توں ہر کے چھوڑ ݙتے۔ کل پاگل پاگل آہدا ہیں، اڄ پاگل کر کے چھوڑ ݙتے۔ اور آخری شعر، گھٹیا مزاج لوگو، گرانے میں لگے ہو، لگے رہو۔ ڈاکٹر صاحب، شام سویرے، تہاݙے واسطے شعر ہے، شام سویرے دل دے اندر اکو ہی روݨا ہوندا ہے، کوئی انا ہی سوہݨا ہوندا ہے، کوئی انا ہی سوہݨا ہوندا ہے۔ گھٹیا مزاج لوگو، گرانے میں لگے ہو، لگے رہو۔ آزما کے بارہا آزمانے میں لگے ہو، لگے رہو۔ قدرت نے مجھ کو کاوش بخشے ہیں آسماں، نیچا میری اڑان کو دکھانے میں لگے ہو، لگے رہو۔ اور او ماں دی شان دی، اس توں بعد آخر ماں، میری اماں ہی نا جی، اللہ پاک انہوں کروٹ کروٹ جنت نصیب کرے، بلکہ ساریاں دی جتنیاں وی اس دنیا توں پردہ کر ڳئیاں۔ ماں جدوں تک جیندی ہے نا جی، میری ماں جیندی ہے نا، پہلی دستک تے میری ماں فوجیاں الرٹ ہو، بوہا کھل ویندا ہے، یقین کر لو۔ ہݨ دستک دے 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 کے بوہا، نہ بیوی اٹھیندی ہے، نہ بچے اٹھیندے، کوئی وی نہیں اٹھیندا۔ ماں آئی تاں الرٹ ہوندی آئی۔ بہرحال، میرے چمن دی مالی ٹر ڳئی، ماں ٹر ڳئی، خوشحالی ٹر ڳئی۔ حوصلے کیڑھے کم دے جدوں حوصلہ ݙیوݨ والی ٹر ڳئی۔ ہس ہس کے منیے ماواں دے، جیݙے اوکھے وی فرمان ہوون۔ ماواں نال بہار ہے دنیا تے، نہ وسدے چمن ویران ہوون۔ ماواں بعدوں کاوش رل ویندن، بھاویں وقت دے شاہ سلطان ہوون۔ لالے دی فرمائش ہے جی، ہس ہس کے منیے ماواں دے، جیݙے اوکھے وی فرمان ہوون۔ ماواں نال بہار ہے دنیا تے، نہ وسدے چمن ویران ہوون۔ ماواں باجھوں کاوش رل ویندن، بھاویں وقت دے شاہ سلطان ہوون۔ ماواں مرن تاں قبرستان ݙسیندن، گھر جیݙے ہی عالی شان ہوون۔ دل تاں انجے کریندا ہے جی، انج یار دا مجمع ہر سٹیجر دے نصیب وچ نہیں ہوندا کہ بندہ ساری رات پڑھدا رہے، تساں سݨدے رہو، لیکن ٹائم ایندا ہے، دلا ڈھیٹھ ہے، پتہ نہیں کے چاہنا ہے۔ اڄ تائیں سمجھا نہ سڳیا۔ تینوں علم ہے، او تیرا نہیں بݨدا، تاں وی ذہن توں لاہ نہ سڳیا۔ میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سڳیا۔ بندے رب بھل ویندن، توں جھلیا ہک شخص، ہک شخص بھلا نہ سڳیا۔ پر دل توں بندہ جدݨ دا سنگ رلیا ہے، بندہ پیار پریت دی چس لیندا ہے۔ ہیں؟ میرا رب میرا حامی و ناصر ہے، جس کدی میرے بول نوں بھنیا ہی نہیں۔ ڈاکٹر صاحب، میرا رب میرا حامی و ناصر ہے، جس کدی میرے بول نوں بھنیا ہی نہیں۔ اسے تقوے تے زرداراں نوں کدی میں کسے موڑ تے کھنیا ہی نہیں۔ کدی میں کسے ایرے غیرے نوں پلے اڄ تائیں کاوش بنھیا ہی نہیں۔ سرداریاں کیتیاں زندگی وچ، سردار تاں کہیں نوں منیا ہی نہیں۔ اور بڑی مہربانی جی، انج ہسدیاں کھیݙدیاں۔ اچھا جی، اے لالے دی فرمائش ہے جی، دوبارہ۔ چلو، اسے نوں آخری کر دینا جی۔ کتا حویلی دی چوکھٹ دے اُتے، بنھیا وی اساں، روکے وی سانوں۔ کتا حویلی دی چوکھٹ دے اُتے، بنھیا وی اساں، روکے وی سانوں۔ اروڑی توں چا کے محلاں چ رہݨا سکھایا وی اساں، ٹوکے وی سانوں۔ ماس اپݨے تن دا بھکھ ننگ دے ویلے کھوایا وی اساں، کوکے وی سانوں۔ حد ہو ڳئی نمک حرامی دی کاوش، لڳے وی ساݙا تے بھوکے وی سانوں۔ پتھروں سے محبت کا سوال کرتے ہو تم بھی کاوش۔ مہربانی۔